بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا، ئەمما بەئدۇ. ئاللاھۇ تەبارەك ۋە تائالا قۇرئان كەرىمدە: لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن لىمەن كانە يەرجۇللاھە ۋەل يەۋمەل ئاخىرە ۋە زەكەرەللاھە كەسىرا. ئاللاھنى ۋە ئاخىرەتنى، يەنى ئاخىرەت كۈنىنى ئەسلەيدىغان، يەنى بۇنى ئاخىرەت كۈنىدە بىر ياخشىلىققا ئېرىشسەمكەن، جەننەتكە كىرسەمكەن دەيدىغان، ئاللاھنى كۆپ يادتا تۇتقان كىشىگە نىسبەتەن رەسۇلۇللاھتا، يەنى ئاللاھنىڭ پەيغەمبىرىدە ئەڭ گۈزەل ئۈلگە بار دېگەن ئايەت. رەسۇلۇللا بىزگە نۇرغۇن جەھەتتىن ئۈلگە بولغان، يەنى پۈتۈن تامامى ھاياتىمىزغا ئۈلگە بولغان بىزنىڭ مۇئەللىمىمىز، بىزنىڭ رەھبىرىمىز، بىزنىڭ ئۇستازىمىز، بىزنىڭ پەيغەمبىرىمىز. رەسۇلۇللا بىزگە، مەسىلەن، ئىبادەتتە ئۈلگە بولغان، ناماز، روزا، مەسىلەن، ئاللاھنى زىكىر قىلىش، دۇئا ۋە تەۋەككۈلدە. يەنى ئەڭ مۇكەممەل جەھەتتىن ئۈلگە بولغان. ئۇندىن كېيىنچە بولسا ئەخلاقتا. راستچىل، ئىشەنچلىك، كەمتەر، مېھرىبان ۋە كەچۈرۈمچان زاتتى بىزگە بۇ جەھەتتە ئۈلگە بولغان. ئائىشە ئانىمىزدىن ساھابىلەر رەسۇلۇللانىڭ ئەخلاقىنى سورىغاندا، ئائىشە ئانىمىز بىرلا گەپ بىلەن رەسۇلۇللانىڭ ئەخلاقىنى بىزگە يەتكۈزگەن. ئۇ بولسىمۇ كانە خۇلۇقۇھۇل قۇرئان. رەسۇلۇللانىڭ ئەخلاقى قۇرئان ئىدى، دەپ جاۋاب بەرگەن. رەسۇلۇللا ئائىلىدە ئاياللىرىغا، يەنى خوتۇن بالىۋاقلىرىغا ياخشى مۇئامىلە قىلغان، بۇ جەھەتتىن تامامى كىشىلەرگە ئۈلگە بولغان، بالىلارنى سۆيگەن، ياخشى كۆرگەن، باغرىغا باسقان، ئائىلىسىگە ياردەم قىلغان، ئائىلە ئەزالىرىغا زۇلۇم قىلمىغان، مەن ئەر دەپ ئۆزىنىڭ ئەرلىكىنى پەش قىلمىغان، شۇنچىلىك ئۇلارغا ناھايىتى كەمتەرلىك بىلەن مۇشۇنداق ياردەم بولسا قىلىپ، مېھرىبانلىق قىلىپ، مۇشۇنداق ئۆزىنىڭ ئەرلىك، دادىلىق مەجبۇرىيىتىنى تولۇق ئادا قىلغان. شۇ ئائىشە ئانىمىزدىن ساھابىلەر رەسۇلۇللا نېمىشقىتۇ ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئۆيگە كىرگەندە دېگەندە، ئائىلىسىنىڭكى خىزمىتىدە بوتۇ، قىلالمىغان ئىشىنى قىلىپ بېرەتتى، ئوتۇننى يېرىپ، سۈيىنى ئەكېلىشىپ بېرەتتى، ئېغىر نەرسە بولسا كۆتۈرۈشۈپ بېرەتتى. ھەتتا رەسۇلۇللا ئۆزىنىڭ كىيىمىنىمۇ ياماپ كىيگەن. مۇشۇنچىلىك كەمتەرلىك بىلەن تامامى ئىنسانلارغا بۇ قانداق، ئەرنىڭ قانداق بولۇش، دادىنىڭ قانداق بولۇشىدىن ئىبارەت بولغان بۇ ئۈلگىنى ياراتقان. ئۇنىڭدىن باشقىسى بولسا دەۋەتتە كىشىلەرنى، مەسىلەن، ئاللا يولىغا چاقىرغان ۋاقىتتا ئازاب-ئوقۇبەتلىرىگە سەبرى قىلغان، ھېكمەت ۋە مېھرىبانلىق بىلەن ھەققە چاقىرغان، بۇ يولدا ئازار-كۈلپەتكە ئۇچرىسا، بۇنىڭغا سەبرىچانلىق بىلەن مۇئامىلە قىلغان ۋە ئۇلارنىڭ ھەققىگە دۇئا قىلغان. ئۇنىڭدىن باشقىسى دېسە، ئادالەتتە دوست-دۈشمەننى ئايرىماي، ھەققانىيەت نەدە بولسا، شۇ يەردە ھۆكۈم قىلغان. سەۋردىچۇ دېسە، قىيىنچىلىق، ئاچارچىلىق كەلگەن، مەسىلەن، رەسۇلۇللانىڭ قورسىقىغا تاش تاڭغان، شۇنداق جاپا تارتقان ۋاقىتلىرىدىمۇ، شۇ يەردىمۇ قاتتىق سەۋرچانلىق بىلەن سابىت، ھەقتە سابىت تۇرۇش ئارقىلىق بۇ قىيىنچىلىققا باش ئەگمىگەن. دۈشمەنلىك ۋە يېقىنلىرىنىڭ، مەسىلەن، بۇ يەردىچۇ دېگەندە، ۋاپاتىغا، يەنى باشقىلار تەرەپتىن، مۇشرىكلار تەرەپتىن كەلگەن دۈشمەن ۋە ئۆزىنىڭ يېقىنلىرى خەدىچە ئانىمىزنىڭ ۋاپاتى، مەسىلەن، تاغىسىنىڭ ۋاپاتى دەيمىز، ئۇنىڭغا قارىماي، بۇ يەردە بولدى، ئەمدى مېنى قوللاپ-قۇۋۋەتلەپ تۇرغان ئادەم تۈگىدى، بىر يەردە توختاپ قالاي، ئاللا مېنى كەچۈرتۈۋاي دەپ ئولتۇرماستىن، ئۆزىنىڭ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى تولۇق ئادا قىلىپ، ئاللا يولىدا مۇستەھكەم تۇرغان. ئۇنىڭدىن باشقىچە بولسا، رەھىم-شەپقەتتە پەقەت مۇسۇلمانلارغىلا ئەمەس، بارلىق ئىنسانلارغا، ھەتتا ھايۋانلارغىمۇ مېھرىبان بولۇپ، بۇ يەردە بولسا ئۈلگە بولغان. ئۇنىڭدىن باشقىچە بولسا، رەسۇلۇللانى ئادەتتە ياخشى كۆرۈش، بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، بۇ قانداق بولۇۋاتقانلىقىنى، ياخشى كۆرۈشنىڭ قەلبتە ھەقىقىي ئاللا يولىدا بولۇۋاتقانلىقىنى بىزگە رەسۇلۇللاچۇ دېگەندە ناھايىتى گۈزەل بىر ئۈلگىنى بەرگەن. شۇڭا رەسۇلۇللانى ياخشى كۆرۈش پەقەت تىل بىلەن ئەمەس، ئۇنىڭ بۇ يەردىچۇ ئۈلگە بولغاندىن كېيىن بىز، ھوي، رەسۇلۇللانى ياخشى كۆردۇق، رەسۇلۇللا بىزگە ئۈلگىكەن، قەلبىمىز ياخشى، يا رەسۇلۇللا دەپلا دۇرۇت بىلەنلا بۇ يەردە ئىشنى پۈتتۈرمەي، ئۇنىڭ سۈننىتىگە ئەگىشىش، ئەخلاقنى ئۆزىمىزنىڭ ئەخلاقى، يەنى ئۆزىمىزنىڭ ھاياتىغا سىڭدۈرۈش، تۇرمۇشىمىزغا بۇ يەردىچۇ دېگەندە ئادەتلەندۈرۈش، ئۇنىڭ يولىنى تۇتۇپ تۇرمۇشىمىزدا ئۇنىڭ يولىنى تۇتۇپ مېڭىش ئارقىلىق، مانا بۇ يەردىچۇ دېگەندە رەسۇلۇللانى ياخشى كۆرگەنلىكىمىزنى ئىپادىلەش، ئۈلگە ئىكەنلىكىنى تېخىمۇ بەك بۇ يەردە نامايەندە قىلىپ، بىزنىڭ ئۈلگىمىز مۇشۇ بويىچە مېڭىشىمىز لازىم. ھاياتىمىز بۇ يەردىچۇ رەسۇلۇللانى ھاياتىمىزدا تەتبىقلاپ، ساھابىلەرنىڭ ھاياتىنى ئۆزىمىزنىڭ ھاياتىغا ئۆرنەك قىلىش ئارقىلىق مۇشۇنداق مېڭىشتىن ئىبارەت دەپ چۈشەنگەن ۋاقتىمىزدا جەمئىيىتىمىزدىچۇ دېگەندە زۇلۇم ئازىيىدۇ. ئۆزئارا ئوتتۇرىمىزدىكى زۇلۇم ئازىيىدۇ. ئۇنىڭدىن باشقىچۇ دېگەن ۋاقىتتا زۇلۇم ئازىيىش بىلەن بىرگە مېھرىبانلىق، ئىللىقلىق جەمئىيەتنى قاپلايدۇ. ئۇ جەمئىيەت شۇنچىلىك خاتىرجەم بىر جەمئىيەت بوپتۇكى، تامام مۇسۇلمانلار بۇ جەمئىيەتتە چۆرسە ئۆزىنىڭكى بىر كىشىلىك ھوقۇقىنى قوغداپ قالالايدۇ. شۇڭا مېھرىبان ئاللادىن بىز شۇ دېگەندە ھەممىمىزنىڭكى رەسۇلۇللانىڭ سۈننىتىگە ئەگىشىدىغان، ئۇنىڭ گۈزەل ئەخلاقىنى ئۆزىمىزگە ئۈلگە قىلىدىغان بەندىلەردىن بولۇش ئۈچۈن دۇئا قىلىشىمىز لازىم. بۇ يەردىچۇ دېگەندە، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ناماز، بۇ يەردىچۇ، بۇ يەردە روزا، زاكاتلا ئەمەس، بەلكى ئىنساننىڭ كۈندىلىك ھاياتىدىكى ئەدەپ، ئەخلاق ھەممىنى بىزگىچۇ دېگەندە ئۈلگە بولۇپ تۇرۇپ ئۆگەتكەن. شۇڭا بۇنىڭدا نۇرغۇن مەشھۇر ھەدىسلەر بار. مەسىلەن، سەلمان فارسى رازىياللاھۇ ئەنھۇنىڭكى بىر رىۋايىتى بار. بىر مۇشرىك ئۇنىڭ قېشىغا كېلىپ، ۋاي، سىلىنىڭ پەيغەمبىرىڭلار سىلەرگە ھەممە نەرسە ئۆگىتىپتىكەن، ھەتتا ھاجەت قىلىش، ئۇ يەرگە كىرگەندە نېمە ئوقۇشتىن تارتىپ ھەممىنى ئۆگىتىپتىكەن ھە دېگەندە، ھە دەپ جاۋاب بەرگەن يېرى بار. ئەمدى سەھىھ مۇسلىم كەلگەن ھەدىستە مۇشۇ سۆزلەنگەن. شۇڭا رەسۇلۇللانىڭ دىننى تولۇق يەتكۈزگەنلىكى بۇ ھەدىستىن قانچىلىك مۇشۇ تولۇق يەتكۈزگەنلىكىنى كۆرەلەيمىز. ئۇنىڭدىن باشقىچە رەسۇلۇللا بىزگە ئۇخلاش، ئويغىنىشتا ئوقۇتقان دۇئا، ئۇخلاشنىڭكى ئەدەپ-ئەخلاقى، ئويغىنىشنىڭ ئەدەپ-ئەخلاقى، يەپ-ئىچىشنىڭ ئەدەپ-ئەخلاقى، سالام بېرىشنىڭ ئەدەپ-ئەخلاقى، كىيىم كىيىشنىڭ، سېلىشنىڭ ئەدەپ-ئەخلاقى، سەپەر ئەدەپلىرى، ھاجەتخانىغا كىرىپ چىقىشتىكى، مەسىلەن، ئەدەپ-ئەخلاق، دۇئا، ئۇنىڭدىن باشقا ئائىلە مۇئامىلىدىكى دۇئا، ئەدەپ-ئەخلاق، قانداق مۇئامىلە قىلىش، سودا-سېتىقنىڭكى، يەنى ئەخلاقى، ئۇنىڭكى قانداق مۇئامىلە قىلىش، قوشنىدارچىلىقنىڭكى ھوقۇق، ئۇنىڭ ئەدەپ-ئەخلاقى، كېسەل يوقلاش، ئۇنىڭكى ئەدەپ-ئەخلاق، جىنازا نامىزىغا ئەگىشىش، ئۇنىڭدىكى ئەدەپ-ئەخلاق ۋە باشقا نۇرغۇن ئىشلارنىڭ ھەممىنى ئۆگەتكەن. شۇڭا بۇ يەردىچۇ دېگەندە، ئاللا تائالا بۇنى، «اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الدين الإسلام.» يەنى بۇ، بۈگۈن سىلىگە، مەن سىلىگە دىنىڭلارنى كامىل قىلدىم، سىلەرگە بولغان نېمىتىمنى تاماملىدىم ۋە سىلەرگە نىسبەتەن ئىسلامنى دىن قىلىپ، بۇنىڭغا نىسبەتەن رازى بولدۇم، دېگەن ئايەت شۇ. مۇشۇنىڭدىن بىز رەسۇلۇللانىڭ بىزگە قانچىلىك ئۈلگە بولۇپ دىننى تولۇق يەتكۈزگەنلىكىنى بۇ يەردىن ئاللانىڭكى مۇشۇ ئايىتىنى بىلەلەيمىز. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلماننىڭ ھاياتىدا بۇ ئىشتا ئىسلامنىڭ كۆرسەتمىسى يوق دېيىش بۇ يەردە ھەققى يوق. بۇ يەردە ھەممە ھاياتىمىز ئىسلامنىڭ كۆرسەتمىسى ئىچىدە بولۇشى لازىم ھەم بولغان. شۇڭا بۇ يەردىچۇ دېگەندە، بۇ ئاللا بىزگە رەسۇلۇللانىڭ سۈننىتىنى ئۆگىتىپ، سۈننىتىنى بىزگە نىسبەتەن ئۆگىنىپ، ئۇنىڭغا ئەمەل قىلىشنى بۇ يەردە بۇيرۇغان. ئەمدى مۇشۇ قاراپ باققان بولساق، رەسۇلۇللانىڭكى بىر ھەدىسى بىزگە نېمىنى بىلدۈرىدۇ دېگەندە، مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. بۇ يەردە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، مۇئمىنلەرنىڭكى دوستلىشىشى، ئۆزئارا رەھىمدىل بولۇشى، مېھرىبانلىق، ئۆزئارا بىر-بىرىگە مېھرىبان بولۇشى جەسەتنىڭ مىسالىدۇر. جەسەتتىن بىر ئەزا ئاغرىپ قالسا، جەسەتنىڭ قالغانلىرى ئۇ ئەزاغا قارىتا ئۇيقۇسىز قىزىش بىلەن ئۆزئارا بىر-بىرىنى چاقىرىشىدۇ، دەپ. شۇڭا بىر ئادەم دېگەن ھەدىس. مەسىلەن، بىر رەسۇلۇللا مۇئمىنلەرنى بىر تەنگە ئوخشاتقان. بىر ئادەمنىڭ كۆزى ئاغرىسا، پەقەت، «ۋاي، كۆزى ئاغرىپتۇ، قالغان يەر ئۇخلىسۇن»ا. ياكى ئەنە كۆزۈم ئاغرىپ قالدى، كۆزۈمنىڭ ئاغرىقى، ئۇ ئاغرىق ئۆزى بىلەن بولسۇن، قالغان ئەزا ئۇخلىسۇن، دەيدىغان ئىش يوق. ھەممە ئەزالىرىمىز تەڭ، ئاشۇ كۆزىمىزنىڭ ئاغرىقى بىلەن تەڭ، ئۇيقۇسىزلىق قىزىتىمىز بىلەن، ۋاي كۆزۈم دەپ، پۈتۈن ئەزا ھەمكارلىشىپ، مۇشۇ كۆزنىڭ دەردى بىلەن بولىدىغان گەپ. پۈتۈن بەدەن بىئارام بولىدىغان گەپ. ئۇيقۇ يوق، قىزىتما پۈتۈن بەدەنگە تارقىغان. بۇ يەردە قول پۇتنىڭمۇ ماجالى يوق. ھەممە ئەزا مۇشۇ كۆزنىڭ دەردىنى تارتقان مۇنداق ھالەتتە بولىدۇ. مانا بۇ مۇسۇلماننىڭكى، مۇئمىنلەرنىڭ ئۆزئارا بىر-بىرىگە نىسبەتەن ئورتاق دەردداش بولۇشى، خۇشاللىققا خۇشال، مەسىلەن، خۇشاللىققا تەڭ ئورتاق بەھرىمەن بولۇش، قايغۇغا نىسبەتەن ئورتاق قايغۇرۇش، مۇشۇنىڭكى مىسالى ئىكەنلىكى بۇنىڭدىن چىقىپتۇ. شۇڭا بۇ يەردە دېگەندە مۇسۇلمانلارمۇ قانداق دېسە، بىر قېرىندىشىنىڭ ئاچارچىلىقنى، كېسىلىنى، غېمىنى، زۇلۇمغا ئۇچرىشىنى كۆرگەندە، بالىلىرىنىڭ يېتىم قېلىشىنى كۆرگەندە، بۇنى كۆرۈپ پەرۋاسىز بولغان ھالەتتە تۇرالمايدۇ. چۈنكى رەسۇلۇللا مۇئمىنلەرنىڭ مىسالىنى بىزگە يارقىن سۆزلەپ چۈشەندۈرۈپ قويدى. شۇڭا بۇ قەلبىمىزنىڭكى ئاغرىشى، ئازابلىنىشىمىز، دۇئا قىلىشىمىز، كۈچىمىز يەتسە بېرىپ ياردەم قىلىشىمىزنىڭ ناھايىتى مۇھىملىقى مۇشۇ ھەدىستىن چىقىپتۇ. شۇڭا ھەدىسچۇ دېگەندە، تاۋاددۇھۇم دېگەن بىر-بىرىنى ئاللا ئۈچۈن سۆيۈش، مەنپەئەت ئۈچۈن ئەمەس، ئىمان قېرىندىشى بولغانلىقى ئۈچۈن ياخشى كۆرۈش، ئۆزئارا ئىمان ئارقىلىق ئىماننى شەرتلەشكەن. ئىكەن، ئاساسى ياخشى كۆرۈش دېگەنلىك چىقىدۇ. ئەت-تەراھۇم دېگەندىكى بۇ يەردىكى تەراھۇمۇھۇم، بۇ يەردىچۇ دېگەندە، ئۆزئارا مېھرىبان بولۇش، كىچىكلەرگە شەپقەت قىلىش، چوڭلارنى ھۆرمەتلەش، موھتاجلارغا ياردەم بېرىش دېگەن گەپ بولىدۇ. تائاتۇفۇھۇم دېگەنچۇ دېگەندە، تائاتۇف بىر-بىرىنىڭكى دەردىنى ئۆز دەردىدەك ھېس قىلىش ۋە قولىدىن كەلگەنچە ياردەم قىلىش دېگەن گەپ بولىدۇ. ئاندا بىزنىڭ بۈگۈنكى ھالىمىزغا باغلاپ قاراپ باقىلى. مەسىلەن، بۇ يەردە بۇ، مەسىلەن، ئەرلەرنىڭكى بېسىم ئاستىدا قالغان، دادىسىدىن ئايرىلغان يېتىملار، بېسىم ئاستىدا قالغان ئەرلەر بىر ئەتىگىنچە كېتىپ، خوتۇن بالا-ۋاقامنى قانداق قىلسام ياخشى باقارمەن؟ ئۆينىڭ ئىجارىسىنى قانداق قىلسام تۆلەرمەن؟ كەچلىككە نېمە ئەپ كىرەرمەن؟ بالىلىرىم، مەسىلەن، دادا، ماڭا مانى ئەپ بېرىڭ دېسە، بىر، شۇ بالامنىڭ چىرايىغا، بالام، پۇل يوق دېمەستىن، كېلىڭە بالام، ئەپ بېرەي دېيەلىگۈدەك قانداق قىلسام بولارمەن؟ دەيدىغان ئەرلىرىمىزنىڭ سانى ئىنتايىن كۆپىيىپ كېتىگلىك ھازىرقى ۋاقىتتا. شۇڭا بىز قاراپ باقىدىغان بولساق، بولۇپمۇ تۈركىيەدە ئۇشتۇمتۇت ۋاپات تېپىپ كەتكەن كىشىلەرنىڭكى ئىچىدە، بۇ يەر 90% ئەرلەر ئىكەنلىكىنى بىز بىلىۋاتىمىز. ئەرلەر تېشىغا دېمىگەن بىلەن، دېمەك، ئەرلەرنىڭ دەردى ئىچىدە يەتكۈچە بار. ئەمما بۇ تۇرمۇشتىچۇ دېگەن ۋاقىتتا ئەر، ئايال ئىككىسى بىر-بىرىگە نىسبەتەن بىر ھېلىقى بىر تەڭپۇڭ ھالەتنى ساقلاپ، بىر-بىرىگە نىسبەتەن مېھرىبان بولغان ھالىغا يەتكەن ئاساستا، بۇ كۈچنى بىر يەرگە يىغىپ تۇرۇپ، تۇرمۇشنىڭ بېسىملىرىغا قارشى تۇرمىسا، بۇ يەردە قارشى تۇرۇپ بولغىلى بولمايدىغان بىر ئادەملا قالسا، بۇنى ئاسانلا، بۇ يەردىچۇ دېگەندە ئۆزىنى يوقىتىپ قويىدىغان ياكى سالامەتلىككە مەسىلە چىقىدىغان بىر جەمئىيەتتە ياشاۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن دادىسىدىن ئايرىلغان يېتىملار ناھايىتى كۆپىيىپ كېتىگلىك. يەنى يېتىملار كۆپەيگەن جەمئىيەتتە گۇناھ-مەسىيەت ناھايىتى تېز بىر يامرايدۇ. نېمىشقا؟ بۇ جەمئىيەتتە بۇ يېتىملارغا ھامىي بولىدىغان كىشىلەر، يەنى بۇ ھامىي بولاپ، مېكىلىڭ دەپ ئوقۇتىدىغان كىشىلەر يوق بولغان ئەھۋال ئاستىدا. مىسالدا بىر نەرسىنى دېگۈم كەلدى، قېرىنداشلار. ۋەتەندە مەن بىلىپ، خوتەندە ئاشۇنداق بىر يېتىم بولاپ قالغان ياكى قاتتىق قىيىنچىلىق تارتقان ئىقتىسادىي ئەھۋالدىن ياكى دادىسى تۈرمىدە ياتقان مۇشۇنداق قېرىنداشلىرىمىزنىڭكى نۇرغۇن ئېسىل بايلىرىمىز بولغان، ھېچكىمگە دېمەي تۇرۇپ مەخپىي بولغان ھالەتتە ئۇستازلارنىڭ قېشىغا بېرىپ، مەن تۆت ياكى بەش يېتىم ياكى بىر ئىككى يېتىمنىڭكى قارىي بولۇش، دىندا ئالىم بولۇش، مۇشۇنداق ئەكېلىپ، مۇشۇ بالىنى تەربىيەلەپ بەرسىلە، بۇنىڭ چىقىمىنى مەن كۆتۈرەي دەپ، تالاي بالىلارنىڭكى مۇشۇنداق بىر دىندا ئالىم بولغان، قارىي بولۇپ، ئۆزىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتىكى يولىنى تېپىپ ماڭغان، مەخپىي بولسۇن، لېكىن بۇ گەپ سىرتقا چىقمىسۇن، مېنىڭكى مۇشۇ ساۋابىمنى ئاخىرەتكە ئېلىپ كېتىشنى مەن ئارزۇ قىلىپمەن، مەقسەت قىلىپمەن دېگەن رىياسىمەتسىز ئىش قىلغان شۇنداق ئېسىل كىشىلىرىمىزنىڭكى كۆپلۈكىنى مەن بىلىپمەن. بەلكىم ھەممىمىز بىلىپمىز. شۇڭا ئەمدى ئاشۇنداق بولغاچقا، ئاللا تائالا بۇ مۇمكىن بولمايدۇ، قەتئىي مۇمكىن ئەمەس دېگەن يەردىن مېھرىبان ئاللا بىزگە ھىجرەتتىن ئىبارەت بولغان بۇ نېمەتنى بەردى. ئاللاغا مۇمكىنسىزلىق مەۋجۇت ئەمەس. ئەمەلىيەتتە بۇ 2012، بۇ يەردىچۇ دېگەن 13 دېگەندەك ۋاقىتلاردىن بۇرۇنقى ۋاقىتلاردا بىز بىلەتتۇق، چەت ئەلگە باي ئادەم چىقالايدۇ، نەچچە مىڭ ئاشۇنداق پۇلنى خەجلەپ، ئاقىش قىلغاندا پاسپورت دېگەن گەپ ئۇندىن كېيىن مەۋجۇت بولىدۇ. بۇ پاسپورت بىزنىڭ خىيالىمىزدا مەۋجۇت بولمايدىغان بىر ئىش. ھەرەمگە چىقىپ ھەج قىلىش مۇمكىن بولمايدىغان ئىش دەپ ئاشۇنداق قارايتتۇق. بىزنىڭ كاللىمىزدا شۇ. مۇمكىن بولۇش يوق، نادىرەن بولىدۇ. پەقەت يولى بار، پۇلى بار ئادەم چىقالايدۇ، لېكىن ئاز ساندىكى كىشىلەر چىقالايدۇ دەپ. شۇنىڭ ئۈچۈن ھەرەمگە قىزنى ياتلىق قىپتۇ، ۋۇجۇن، دۇنيادىكى ئەڭ چوڭ بىر ئىش، ھەم يەتكىلى بولمايدىغان بىر مەقسەتكە يېتىپتۇ. نېمە ئۈچۈن تەلەيلىك دەپ قارايدىغان بىر ئەھۋال بارتتى. سەئۇدى ئەرەبىستانغا چىقىپ ھەج قىلىپ كېلىپتۇ دېسە، بۇ ۋەجەپ بىر، بۇ ئايال ۋەجەپ، بۇ ئەر ۋەجەپ تەلەيلىك دەپ قالىدىغان مۇنداق بىر ئەھۋال ئاستىدا بىر ياشىغان. ھەتتا بىزنىڭكى ئاتا-ئانىلىرىمىزچۇ دېگەن ۋاقىتتا، بىز ئۆزىنىڭكى مۇشۇ ھەرەمنىڭكى، كەبىنىڭ دەيمىز، ئەرەفات تېغىنىڭ، مۇزدەلىپە تېغىنىڭكى، ھاجىلارنىڭكى ھەج قىلىش ئەھۋالىنى ئەسلى رەسىم قىلىپ، رەسىمنى كىرگۈزۈپ، مۇشۇ دۇربۇلدا كۆرۈۋاتقان بىر رەسىم. كىرگۈزگەن ۋاقىتتا مۇشۇنى كۆرۈپ يىغلاپ، خۇدايىم بىزنى بارغىلى نېسىپ ئېتە، مېھرىبان ئاللا، مۇشۇنى بولسىمۇ كۆرەلىدۇق دەپ خۇشاللاپ كەتكەن ھالەتلىرىنى بىز كۆرگەن. لېكىن ئاللا تائالاچۇ دېسە، بۇنىڭغا مۇۋەپپەق قىلدى. ھەتتا چەت ئەلگە چىقىپ، مىش يەردە تۇرۇپچۇ دېگەندە، ئەڭ بۇ يەردە ئىقتىسادىي ئەھۋالى تۆۋەن، ئاشۇنداق قىيىنچىلىق بار كىشىلىرىمىزمۇ ئاللانىڭ تەۋپىقى بىلەن، مۇۋەپپەقىيىتى بىلەن قانداق بولدى؟ ھەج قىلىپ كېلەلدى. ھەج قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بۇلارغا مۇۋەپپەق، ھەممىمىزگە مۇۋەپپەق بولدى. ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن. ئاللا تائالا مۇشۇنداق بىر ئېسىل، مۇشۇنداق ياخشى كىشىلىرىمىزنىڭ كۆپىيىشى بىلەن رەھمەت، مەغپىرەتنى بىزگە بېرىپ، شۇنىڭ بىلەن تەۋپىقنى بىزگە بېرىپ، بىز مۇشۇنداق نېمەتلەرگە ئىگە بولدۇق ھەم بۇ شارائىتلارغا بۇ يەردىچۇ نېسىپ ئېتىلدۇق. شۇنىڭ ئۈچۈنچۇ دېگەن ۋاقىتتا يېتىملارنىڭ سانى كۆپىيىۋاتقان بىر ۋاقىتتا بىزمۇ ئۆز ۋاقتىدا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا قىلغان بۇ سالىھ ئەمەلنىڭكى ئوخشىشىنى ياكى ئارتۇقىنى قىلىپ، يېتىملارنىڭ بېشىنى سىلاپ، بۇ يەردە بۇ يېتىمنىچۇ دېگەندە پۇل تېپىشنىڭ ۋاسىتىسى، جان بېقىشنىڭ ۋاسىتىسى قىلماستىن، بۇلارغا نىسبەتەن بۇ يەردە يېتىم بولسۇن، مانچە پۇل بېرىمەن، لېكىن بۇنى رەسىمگە تارتىسىز، ۋىدېئو قىلىسىز، بۇنى مۇنداق قىلىسىز، بۇ يەردە مۇنداق مۇشۇ يول ئارقىلىق بوپتۇ دەپ سازايى قىلماستىن، بۇنىچۇ دېگەن ۋاقىتتا ئەكېلىپ، بۇ بالىلىرىمىزغا مەخپىي، خۇپىيانە بولغان ھالەتتە، ئىشەنچلىك بولغان، بۇ يەردە ھەقىقىي ئىشەنچلىك بولغان كىشىلەرنىڭ قولىغا تۇتقۇزۇپ، بۇلارنىڭكى ھالىدىن خەۋەر ئېلىپ، تەربىيە ئىشلىرىغا ئەھمىيەت بېرىشنىڭ نەقەدەر مۇھىملىقى مۇشۇنىڭدىن چىقىپ تۇرىدۇ. ئەمدىچۇ دېسە، تەربىيە، بۇنىڭچۇ دېگەندە، بۇ يەردە يېتىملارغا ئىگە بوپمىز دەپ چىقىۋاتقان ۋە يېتىملارغا نىسبەتەن خەير ئېھسان قىپمىز دەۋاتقانلار ئوتتۇرىسىدا، بۇ يەردىچۇ دېسە ھەقىقىي ئىگە بولۇش، تەربىيەلەش ۋە ئۇنىڭغا نىسبەتەن ساھىب چىقىش بۇ ئىشىدا نۇرغۇن مەسىلىلەر بار. نۇرغۇن مەسىلىلەر، يوچۇقلار بار. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەندە، رەسۇلۇللانىڭكى، ئاللاھنىڭكى، بۇ يەردىچۇ دېسە ئاللاھنىڭكى بۇيرۇقىغا بويسۇنۇش، بۇ يەردىچۇ رەسۇلۇللانىڭ سۈننىتىگە ئەگىشىش، قەلبىمىزگە ھەقىقىي ئىخلاس ئاجىزلاپ كەتكەنلىكنىڭكى مىسالى. شۇڭا بۇ ھەدىسچۇ دېگەن ۋاقىتتا بىزگە نېمىنى كۆرسىتىپ بېرىدۇ دېگەندە، بۇلار، بۇ يەردە ماڭا ئالاقىسىزكەن، تۈگەپ كەتسە، بوپتۇ، تۈگەپ كەتسە، ئايالى بارغۇ، بوپتۇ، ئانىسى، ئېرى بارغۇ، بوپتۇ، بۇ ئاللا ياخشىلىق ئاتا قىلار دېيىش بىلەنلا ئەمەس، بەلكى بۇ يەردىچۇ دېسە دۇئا قىلىش، مۇمكىن بولسا نەسىھەت قىلىش، ئۇنىڭدىن مۇمكىن بولسا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىش، ئۇنىڭدىنمۇ مۇمكىن بولاپ قالسا قېرىنداشلىرىمىزنىڭ يۈكىنى يېنىكلىتىشكە تىرىشىش لازىم. مانا بۇ مۇئمىننىڭ سۈپىتى. بۇ يەردە بۇ ھەدىس، بۇ يەردىچۇ دېگەن مۇئمىنلەرنىڭ بىر-بىرىگە بولغان مۇھەببىتى ۋە مېھرىبانلىقىنىڭ چوڭقۇر بولۇشى كېرەكلىكىنى، بىر مۇئمىننىڭ مۇسىبىتى باشقىلارنىڭ قەلبىگە تەسىر قىلىپ، ئۇ باشقا مۇئمىنلەرنىڭ مۇسىبىتى ئىكەنلىكىنى بۇ يەردە نېمە دېگەندە، بۇ يەردە مۇشۇ ھەدىس بىزگە بايان قىلىپ بەرگەن. شۇڭا ئاللا تائالا بىزنى رەسۇلۇللا تەربىيەلىگەن، بىر-بىرىمىز دەردىگە ئورتاقلىشىدىغان مۇئمىنلەردىن بولۇشقا چاقىرغان. بىزنى ئاللا تائالا شۇنداق كىشىلەرنىڭ قاتارىدىن قىلىۋەتسۇن. بىزنىڭكى بۇ ھەدىسنى زامانىمىزدا تەتبىقلاپ باقىدىغان بولساق، بۇ پەقەت سۆز بىلەن ئەمەس، كۈندىلىك ھاياتتا ئەمەل بىلەن بولۇشنىڭ لازىملىقىنى بىلدۈرۈپتۇ. رەسۇلۇللا ئېيتقان مۇسۇلماننىڭ مۇسۇلمان ئۈستىگە ھەقلەرنى بۈگۈن مۇنداق، مەسىلەن، قارىساق، ئەمەلىيلەشتۈرۈشكە بولىدۇ. مەسىلەن، بىرىنچىسى سالام بېرىش. بۈگۈنكى سوغۇق مۇناسىۋەتلەر ئىچىدە بىر-بىرىگە ئالدىراپ سالام بېرىش، كۈلۈمسىرەش، ھۆرمەت قىلىش يوق بولغان ۋاقىتتا قانداق قىلىش؟ مەن سالام بېرەي بالدۇر دەپ سالام بېرىش، كۈلۈمسىرەپ، تەبەسسۇم بىلەن گەپ قىلىش، ئۆزئارا ھۆرمەت قىلىش، بۇ يەردە ئۆي، مەسچىت، خىزمەت، مەكتەپ، مەسىلەن، كوچا-كويلار، بۇنىڭدا سۈننەتنى تىرىلدۈرۈشنىڭ لازىملىقى چىقىپتۇ. ئۇنىڭدىن باشقىسى بولسا چاقىرىققا جاۋاب قىلىش، مەسىلەن، قېرىندىشىمىز، مەسىلەن، ياردەم قىلىشقا چاقىرغان بولسا، مۇشۇ ھەدىستىن بىلىپ تۇردۇق، بىلدۇقكى، بىر ئىشقا چاقىرىپتۇ، بۇ يەردە، ۋاي، ماڭا ياردەم قىلغان بولساڭىز، پەرۋاسىز بولۇۋالماسلىق. قىيىنچىلىق قالغان ۋاقىتتا ئائىلىلەرنى يالغۇز تاشلاپ قويماسلىق. مەسىلەن، ئۇنىڭدىن باشقىسى بولسا، ماڭا نەسىھەت قىلىپ قويساڭ دەپ كەلسە، مۇسۇلماننىڭ مۇسۇلمان ئۈستىدىكى ھەققى بۇ. مەسىلەن، بىر-بىرىمىزنى، مەسىلەن، تەربىيە قىلغان ۋاقىتتا ھاقارەت بىلەن ئەمەس، مېھرىبانلىق، ھېكمەت بىلەن تەربىيە قىلىش. گۇناھنى كۆرسەك، ۋاي، دەپ كۆرمەسكە سەپ تۇرۇۋالماسلىق. گۇناھنى ئادەتتىكى كۈچىمىز، مەسىلەن، يېتىدىغان ئادەم كەلگەن ۋاقىتتا كۆرۈپ، ۋاي، بۇ گۇناھ دەپ دېيىش، كۈچىمىز يەتمەيدىغان ياكى بەكرەك مەنپەئەت، پايدا-مەنپەئەت توقۇنۇشىمىز بار ئادەم بولاپ قالسا، كۆرمەسكە سېلىش، بۇ ئېغىر جىنايەت. بۇنى ئوخشاش ھالەتتە گۇناھنى كۆرگەن ۋاقىتتا بۇ يەردە چۆسى ئىسلاھ قىلىش نىيىتى بىلەن سۆزلەپ، ئۇنداق قىلماڭ قېرىندىشىم دېيىش. ئۆچمەنلىك نىيىتى بىلەن بولاپ قالسا بولمايدۇ. ئوبدان ھېسابلاۋاتقان بىر پۇرسەت كەلدى، خاتالاشتىڭغۇ سەن دېيىش، بۇ توغرا ئەمەس. ئۇنىڭدىن باشقىسى مۇسۇلماننىڭ مۇسۇلمان ئۈستىدىكى بۇ يەردىچۇ كېسەل يوقلاش، بۇ يەردە بۇ مۇسۇلماننىڭ مۇسۇلمان ئۈستىدىكى ھەققى ئىدى. بۇ ھەدىسچۇ دېگەن ۋاقىتتا، بۇ يەردە ئۆزئارا بىر-بىرىمىزگە مېھرىبان بولاش، بىر-بىرىمىزگە نىسبەتەنچۇ دوستلۇق يەتكۈزۈش بولغاندىن كېيىن، بۇ يەردە كىشىلەرنى يالغۇزلۇق، بىر-بىرىمىز يالغۇز، روھىي بېسىمنى تاشلاپ قويماسلىق. مەسىلەن، ھېچ بولمىغاندا كۆرۈشۈپ بولالمىساق، بىر تېلېفون سوراش، تېلېفون قىلىش ئارقىلىق، ئۇچۇر يېزىش ئارقىلىق بولسىمۇ، ھال سوراشنىڭكى مۇھىملىقى چىقىدۇ. يېتىملارغا، موھتاجلارغا ياردەم قىلىش، بۇ يەردە يېتىم بىر بالىنىڭ ئوقۇشىغا، ئائىلىسىگە ياردەم قىلىش، بۇ يەردىچۇ دېسە، ھەقىقىي مۇشۇ ھەدىسنىڭكى روھىي مەزمۇنى. قېرىنداشلىقنى بۇزمايدىغان، مەسىلەن، بۇ يەردىچۇ دېسە تىل، بۇ يەردە گۈزەل بولغان تىلنى بۇ يەردىچۇ دېگەننى ساقلاپ قېلىش، تىل ئارقىلىق قېرىنداشلىقنى يەتكۈزۈش، ئىجتىمائىي تاراتقۇلاردا، مەسىلەن، توپلاردا ھاقارەت، تۆھمەت، مۇنداق غەيۋەت، شۇلاپ قالسا ساقلىنىپ، قېرىندىشىمىزنى ئامال بار ئاقلاش، شۇنىڭغا تېگىشلىك بولۇپ قالسا ئاقلاش لازىم. بۇ بۇ يەردىچۇ دېگەندە، تىل بىلەن قىلغان زىيانمۇچۇ دېسە، ئوخشاشلا، ماددىي جەھەتتىن فىزىكىلىق زىيانغا ئوخشاشلا زىيان بۇمۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ مۇسۇلمان مۇسۇلماننىڭ قېرىندىشى، مۇسۇلمان مۇسۇلمانغا زۇلۇم قىلمايدۇ، ئۇنى تاشلىۋەتمەيدۇ، كەمسىتمەيدۇ دېگەن. شۇڭا بۈگۈنكى جەمئىيەتتىچۇ دېگەندە، بۇ ئۆزۈملا ئويلاپ قالغىنىنى تاشلىۋېتەي، قالغىنى مېنىڭ ئىشىم دېمەي، ئەتراپتىكى مۇسۇلماننىڭ دەردى، غېمى، ھاجىتىگە كۆڭۈل بۆلۈشنىڭكى لازىملىقى چىقىپتۇ. بۇنىڭ بېشى نېمە دېگەن ۋاقىتتا، بۇنىڭ بېشى سالام، سالام قىلىش. بۇ يەردە دەسلەپتە سالامنى ئومۇملاشتۇرۇشىمىز لازىم. سالام بەكمۇ مۇھىم. بۇ يەردىچۇ دېگەندە، سالام بەكمۇ مۇھىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ بىر ساھابە كېلىپ، يا رەسۇلاللا، ئەييۇل ئىسلامى خەير؟ بۇ يەردىچۇ دېگەندە، ئىسلامدا قايسى ئەمەل، يەنى ئىسلامنىڭ قايسى ياخشى دېگەندە، ياخشى دېگەنلىك، ئىسلامدا قايسى ئەمەل ياخشى؟ ھەممىدىن ياخشى بولغان، ساۋابى يۇقىرى بولغان ئەمەلنى دەپ بەرسە دېگەندە، تۇتئىمۇت تائامە ۋە تەقرەئۇس سالامە ئەلا مەن ئەرەفتە ۋە مەن لەم تەئرىف. بۇ يەردە بۇ يېتىم مىسكىنلارغا تائام بېرىشىڭ ۋە سەن تونۇغان، تونۇمىغان كىشىگە سالام بېرىشىڭ دېگەن. بىزنىڭكى مەيلى يولدا كېتىپ بېرىپ، بىزنىڭ تونۇيدىغان، تونۇمايدىغان بەلكى قېرىندىشىمىز ھەممىسى مۇسۇلمان ئاتلىق قېرىندىشىمىزدىن بولسا سالام بېرىشىمىز لازىم. ئاللا تائالا ئايەتتە، ۋە ئىزا ھۇييىتۇم بى تەھىيەتىن فەھەييۇ بى ئەھسەنە مىنھا ئەۋ رۇددۇھا ئىنناللاھا كانە ئەلا كۇللى شەيئىن ھەسىبا. بۇ يەردە سىلەر بىر سالام قىلىنغان بولساڭلار، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام قىلىنغان بولساڭلار، ئۇنىڭغا دەيدۇ، ئۇ سالامدىن گۈزەلرەك بىر سالام بىلەن سالام قايتۇرۇڭلار. ياكى ئۇ سالامنىڭ ئوخشىشىنى قايتۇرۇڭلار. ئاللا تائالا ھەر قانداق نەرسىدىن ھېساب ئالغۇچى بۇ يەردە دېگەن. ئەمدى قانداق دېگەندە، مەسىلەن، ۋە ئىزا ھۇييىتۇم بى تەھىيەتىن. بۇ يەردىكى شۇ دېگەندە سالام، ۋاي ئابدان تۇللىما، بۇ يەردىكى ئۇ، لېكىن بۇ يەردىكى ئەڭ گۈزەل سالام شەرئىي سالام. ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ. بۇ يەردە. شۇڭا بۇ يەردە ئىسلام، بۇ يەردە شۇ دېگەندە گۈزەللىك، ئامانلىقنى بىلدۈرىدىغان بۇ سالامنى بىزگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگەتكەن. بۇ سالام بۇ يەردە نەدىن كەلگەن دېگەن ۋاقىتتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن ھەدىستە بار. ئاللا تائالا بۇ يەردە شۇ دېگەندە ئادەم ئاتىمىزنى ياراتقان ۋاقتىمىزدا ئادەم ئاتىمىزغا كۆرسىتىپ، بۇ يەردە شۇ دېگەندە، ئاۋۇ ئولتۇرغان پەرىشتىلەرنىڭ ئالدىغا بېرىپ سالام بەرگىن. ئۇندىن كېيىن ئۇ پەرىشتىلەرنىڭ ساڭا قايتۇرغان سالامىغا قۇلاق سالغىن. بۇ سېنىڭ ۋە ئەۋلادلىرىڭنىڭ، سېنىڭ بالىلىرىڭ، بۇنىڭدىن كېيىن سېنىڭ ۋۇجۇدۇڭدىن كېتىدىغان بالىلىرىڭنىڭ سالىمىدۇر دېگەن. شۇ ئادەم ئاتىمىز بارغان، ئاللا ئۆگىتىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ، بۇ يەردىچۇ ئۆگەتكەندە، ئۆگەتكەن سالامنى دېگەن. دېگەندىكىن پەرىشتىلەردىچۇ نېمە دېگەن؟ ۋە ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا دەپ، ئۇنىڭدىنمۇ گۈزەل بولغان، يەنى ۋە رەھمەتۇللانى قېتىپ تۇرۇپ سالامنى قايتۇرغان بۇ يەردە. شۇڭا فەھەييۇ بى ئەھسەنە مىنھا، يەنى ئەڭ گۈزەل بولغان سالام. يەنى مەنى بۇ چىرايلىق بۇ يەردە. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا ئەمەس. بۇ يەردە چىرايلىق تەبەسسۇم يۈز بىلەن. تەبەسسۇم يۈز بىلەن، ۋاي، ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ۋاي، سالامەتتىنلىمۇ، تىنچلىقمۇ؟ دەپ مۇنداق گۈزەل ھالەتتە سالام قايتۇرۇڭلار دەيدۇ. بۇ يەردىچۇ دېگەندە، ۋە رەھمەتۇللا، ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ۋە رەھمەتۇللانى قېتىپ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دېسە، ۋە بەرىكاتۇھۇنى قېتىپ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېسە، ۋە ئافىيەتۇھۇنى قېتىپ، زىيادە، زىيادىراق قىلىپ سالامنى بېرىڭلار دېگەن. بۇ يەردە ئەۋرۇددۇھاچۇ دېگەندە، ئەگەر دېمەيسەڭلار، ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ مۇنداق ئوخشاش زىيادە قىلىۋەتمىسۇن. مۇنداق ھالەتتە ئەڭ تۆۋەن مەقبۇل بولغان شەرئىي جەھەتتىكى ئەڭ تۆۋەن چەك شۇ. مۇشۇنداق سالام بېرىڭ دېدى. ئىنناللاھا كانە ئەلا كۇللى شەيئىن ھەسىبا. ھەقتە ئاللا تائالا بەندىلەرنىڭكى ھەر بىر قىلغان ئەمەللىرىگە مۇكاپات بەرگۈچى، جازا مۇكاپات بەرگۈچى، ھېساب ئالغۇچى زات. ھەتتا سالامغا جاۋاب قايتۇرۇش، ئۇنىڭغا قايتۇرماسلىقتىن تارتىپ ھەممىسى بار بۇنىڭ ئىچىدە. بۇ يەردە. بۇ ھېلىقى، بۇ يەردىچۇ دېگەندە، سالامنىڭغا جاۋاب قايتۇرۇشنىڭ ھۆكمىچۇ دېگەن ۋاقىتتا، سالام جاۋاب قايتۇرۇشنىڭ ھۆكمى پەرز ئەين. بىر مۇسۇلمان بۇ يەردە بىر بولاپتۇ، بىر مۇسۇلمان يولدا كېتىپ بېرىپتۇ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ جاۋاب قايتۇرۇش پەرز ئەين. جامائەت بولاپتۇ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ بىرسى دېسە، ئۇنىڭدىن چۈشۈپ كېتىپتۇ، مەسىلەن. ئۇنىڭدىن باشقىچۇ دېسە، بۇ يەردە پەزىلەت، بۇ يەردە بۇ بىر-بىرىنى، يەنى زىيادىراق بولسا ئەجىر، ئەڭ تۆۋەن چەك، بۇ يەردىچۇ دېگەندە، بۇ يەردە شۇنىڭ ئوخشىشىنى قايتۇرۇش. بۇ يەردە ئۇنىڭدىن باشقىچۇ دېگەن يولدا ئۇچراشتىلا ئەمەس، بەلكى بىر ئۆيگە كىرگەندە. شۇڭا ئاللا تائالا ئايەتتە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەدخۇلۇ بۇيۇتەن غەيرە بۇيۇتىكۇم ھەتتا تەستەئنىسۇ ۋە تۇسەللىمۇ ئەلا ئەھلىھا زالىكۇم خەيرۇل لەكۇم لەئەللەكۇم تەزەككەرۇن. ئەي ئاللاھقا ئىشەنگەن مۆمىنلەر! سىلەر ئۆزۈڭلاردىن باشقا، ئۆزۈڭلار ئۆيدىن باشقا ئۆيگە كىرگەن ۋاقتىڭلاردا سىلەر سالام، ھەتتاكى ئۇلاردىن ئىزىن سورىغانغا قەدەر، بۇ يەردىچۇ دېگەندە، ئۇلار رۇخسەت بەرمىگەن قەدەر ئۇ ئۆيگە كىرمەڭلار. ئۇ ئۆينىڭ ئەھلىگە سالام بېرىڭلار. بۇ سىلەر ئۈچۈن ياخشى. بۇ يەردە سىلەرنىڭ نەسىھەت ھاسىل قىلىشىڭلار ئۈچۈن دېگەن ئايەت. لا تدخلوا بيوتا غير بيوتكم. بۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن مۆمىنلەرگىچۇ دېگەندە بىر چەكلەش بۇيرۇقى. بۇ يەردە قانداق دېگەندە، باشقىلارنىڭ ئۆيىگە ئۇلار بىلمەستىن خىيال ئولتۇرۇپ قالسا، ئۈسۈپلام كىرىش. بالدۇر بولۇشى مۇمكىن، لېكىن ھازىر بۇ ئىش ئاساسەن نېمە دېگەندە، سالام بىلەن ئومۇملىشىپ، ئۇ ئىش جىق يوققۇ دەيمەن. حتى تستأنسوا، سىلەر ئۇلاردىن رۇخسەت سورىغان قەدەر. سوراپ كىرسەم بولامتۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم، رۇخسەت سوراش شۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئادەم بارمۇ؟ كىرسەم بولامتۇ؟ دېگەنگە ئوخشاش. ئائىلە ئەزالىرىنىڭ رازىلىقىنى ئېلىپ كىرىش بۇ يەردە. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ ئەلەيكۇم بىلەن ئىشىكنى ئېچىپ كىرىش ئىككىسى تەڭ بولۇش ئېغىر خاتالىق. چۈنكى بۇ يەردىچۇ دېگەن ئاللانىڭ ئەلچىسى بۇ يەردە مۆمىنلەرنىڭكى، ھەر بىر مۇسۇلماننىڭكى بۇ يەردە ئەيىب نۇقسانىغا يەنە بىر مۇسۇلماننىڭ كۆز سېلىشى، ئۇنىڭغا تىڭ-تىڭلىشى، ئۇنىڭغا جاسۇسلۇق قىلىشى، ئۇنىڭغا خەۋەردار بولۇشى، بۇنىڭدا قاتتىق چەكلىمىنى قويغان. شۇنىڭ ئۈچۈن بىز باشقىلارنىڭ ئەۋرەتلىرى بار يەرگە كۆزىمىزنىڭ چۈشۈپ قالماسلىقى ئۈچۈن چوقۇم رۇخسەت سوراپ كىرىشىمىز لازىم. بۇ يەردە شۇ ئۆيگە بېسىپلا كىرىش ئېغىر خاتالىق. وتسلموا على أهلها، ئۇلارغا نىسبەتەن ئىشىك قاققاچ سالام، شەرئىي سالامنى بېرىڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم، كىرسەم بولامتۇ؟ دېگەنگە ئوخشاش. ذلكم خير لكم، بۇ سىلەر ئۈچۈن ياخشى. ئەۋرەتلەرنى ساقلاش، ھارام ئىشلاردىن ساقلىنىپ قېلىش، بۇ سىلەر ئۈچۈن ياخشى بۇ جەھەتتە. لعلكم تذكرون، ئاللاھنىڭ ھۆكۈملىرىنى چۈشىنىشىڭلار، بۇ ھۆكۈملەرنى دائىم ئۆزۈڭلار ئەمەل قىلىپ، بۇ يەردە قىلىشىڭلار ئۈچۈن ياخشى، پەرۋاسىز قالماسلىقىڭلار ئۈچۈن ياخشى دېگەن بۇ ئايەت. شۇڭا بۇ رۇخسەت سوراش بۇ يەردىچۇ دېگەندە ئەۋرەتلەرنى ھىمايە قىلىش، باشقىلارنىڭ مەخپىي چېكىگە كۆزىمىز چۈشۈپ قالماسلىق، باشقىلارمۇ ئۆزىنىڭكى مەخپىي چېكىنىڭ سىرتقا يېيىلىپ قالماسلىقى ئۈچۈن. بىر ئادەمنىڭكى، بىر كىشىنىڭكى مەخپىي چېكى ئۆزىگە چۈشۈپ قالىدۇ. ئىللاكى ھەممە نەرسىنى تىڭ-تىڭلاپ بىلىش بۇ يەردىچۇ دېگەندە، بۇ يەردە ئېغىر خاتالىق ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. ئاللا ھارام قىلغان بۇ يەردە بۇ ئىشنى. شۇنىڭ ئۈچۈن باشقىلارنىڭ مەخپىي چېكى، مەسىلەن، ئىككىيلەن پاراڭلىشىپ تۇرغان شۇنداق ھەيران قاپتىمەن. ئاشۇ يىراقتا تۇرۇپ، ئاشۇ ئايالنىڭكى دەيدۇ، بەزى ئاياللار ئېغىزىدىن ئىككى ئادەمگە ئېشىپ تۇرسا، نېمە ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى، نېمە دېيىشكەنلىكىنى بىلەلەيمەن دەيدۇ. ماشائاللا دېدىم، بىلەلەيمەن دەيدۇ. مەسىلەن، گەپلەشكەن بولسا، نېرىدە تۇرۇپ قۇلىقى دىڭ، ئاشۇنى بىلەلەيدىكەن. لېكىن بۇ قۇلىقى دىڭلىقنىڭ ئۆزى بۇ يەردىچۇ دېگەندە، مۇشۇ ئېغىزدىن نېمىنى دېيىشكەنلىكىنى بىلەلىشنىڭ ئۆزى، ئەگەر ياخشىلىققا ئىشلىتىلسە، بۇ ئەجىر. يامانلىققا ئىشلىتىلسىچۇ، باشقىلارنىڭ مەخپىيچىلىكى، باشقىلارنىڭ ئائىلە، ئۆزىنىڭ مەخپىي ئىشلىرىنى دېيىشكەن بولسا، يا قىلىۋاتقان شۇنىڭغا قارىتا قۇلىقىنى بەرگەن بولسا، ئۇنىڭ زېھنىنى بەرگەن بولسىچۇ، بۇ ھارام، ھارام ئىشقا ئىشلەتكەنلىك بولىدۇ. بۇ ئارتۇقچىلىق، ھارام يولغا سەرپ قىلىنغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز باشقىلارنىڭ مەخپىيچىلىكىگە قەتئىي قۇلاق سالماسلىقىمىز، ئۇلار نېمە دېيىشكەن بولسا ئۇزاقراق تۇرۇشىمىز لازىم. چۈنكى قۇلاق، كۆز، ئېغىز ھەممىسى ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىدۇ. بۇ يەردە بۇ ھارام، ئاللا چەكلىگەن ئىشتىن ئۇزاق تۇرۇشىمىز لازىم. قۇرئان بىزنى بۇنىڭدىن ئۇزاق تۇرۇشنى چەكلەيدۇ. لېكىن بىز رېئال ھاياتىمىزدا چۆلسە، بۇ يەردە مۇشۇ كىشىلەرنىڭ مەخپىيچىلىكىنى بىلسەم، بۇنى ئۇقسام، بۇنى يايسام دېگەن مەقسەتتە بولۇپ قالمىساق، قۇرئاننى ئوقۇپ، بۇنىڭغا ئەمەل قىلمىغان، پەقەت قۇرئاننى ئوقۇپ، بۇنى تامام قىلىش، دۇئا قىلىش بىلەن چەكلەنگەن، مۇشۇنداق بىر ھاياتىمىزنى تەتبىقلاشتىن ئۇزاقلىشىپ كەتكەن ئۈممەت، يەنى كىشىلەرنىڭ قاتارىدىن بولۇپ قاپتىمىز. تۈنۈگۈن ماڭا بىر ئىش تەسىر قىلدى، قېرىنداشلار. ئۇ بولسىمۇ، قارىسام، ئۆمەر قارى ھاجىم ئۇستاز تەبلىغ قىلىپ ئولتۇرۇپتۇ. ئاخشام كىرسەم، 10 نەچچە. قايسى كۈنسى بىر ئەتىگەنلىك تەرەپتە كۆردۈممۇ، دۇئا قىلىۋېتىپتىكەن، كىردىم. بىكار بىر ئاڭلايمەن دەپ كىرسەم، 50 نەچچە، 60 نەچچە، 70 نەچچە. بىزنىڭكى بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا بىر ئۇستاز تەبلىغ قىلىۋاتسا، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلىۋاتسا، بۇ يەردىچۇ دېگەندە، بۇ تەبلىغنىڭكى ۋەزىپە ئادا قىلىنغان، بۇ تەبلىغنى سىزنىڭ ئاڭلاش مەجبۇرىيىتىڭلار. بۇ مۇھىم بولغان سورۇندا ئادەم سانى 10 نەچچە. لېكىن دۇئا قىلىڭ، بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، مۇشۇنى ئاڭلاڭ دېگەن ۋاقىتتا بۇ سان ئىنتايىن يۇقىرى. دۇئا قىلىش، بۇ يەردە دۇئانى ئاڭلاش ئەجىر. ئەمما بۇ يەردىچۇ دېگەن ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر بۇ ئىشقا سەل قاراش، بۇ يەردىچۇ دېگەن ئېغىر خاتالىق. بىزنىڭ قۇلاقلىرىمىز قىيامەت كۈنى، مەسىلەن، ئۆمەر قارى ھاجىم ئۇستاز، مەھمۇد قارى ھاجىم ئۇستاز، باشقا ئۇستازلار تەبلىغ قىلىۋېتىپتۇ. بۇ تەبلىغنى بۇ يەردە خوش ياقساق ئاڭلاپ، بولمىسا ئاڭلىماي قېلىشنىڭ ئۆزى. شۇ ۋاقىتتا تەبلىغ قىلغان ۋاقىتتا سىزنىڭ مۇھىم، ئۇنىڭدىن مۇھىم ئىشىڭىز چىققان بولسا، قىيامەت كۈنىسى بۇ ھۆججىتىڭىز ئاقىدۇ. بۇ باھانىڭىز ئاقىدۇ. شۇ ۋاقىتتا گەپلىشىپ ئولتۇرغان بولسىڭىز، خىيالىڭىز يوق پاراڭغا چۈشۈپ كەتكەن بولسىڭىز، يا ئۆزىڭىزنىڭ ئىشلىرى بىلەن، يا تېلېفون سېلىش بىلەن تۇرۇپ كېتىپسىز. لېكىن بۇ دەرسكە كىرمەپسىز. ياكى باشقا دەۋەت سورۇنلىرى باركەن، ئەمەلىي يەرگە بارماپسىز. قىلغان بولسىڭىز، قىيامەت كۈنىسى بۇنىڭ ھەسرىتىدە قالىسىز. چوقۇم بۇ يەردىچۇ دېگەندە، پەيغەمبىرىمىز ئاللا تائالا قۇرئان كەرىمدە، كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. سىلەر ئۈممىتى مۇھەممەدىيە، مۇھەممەدنىڭ، ئۈممەتنىڭ ئەڭ ياخشىسى بولۇپ دۇنياغا ئەۋەتىلدىڭلار. سىلەرنىڭكى بۇ يەردىكى ئەڭ ياخشى بولۇشىنىڭ سەۋەبى، تأمرون بالمعروف وتنهون عن المنكر. ياخشىلىققا بۇيرۇپ، يامان ئىشنى توسىسىز دېدى. ئەگەر بىز بۇنى بىلمىسەك، قانداقمۇ ياخشى ئىشنى بۇيرۇپ، يامان ئىشنى توسالايمىز؟ ئۇنىڭ ياخشىلىقىنى بىلمىسەك، قانداقمۇ بىز بۇنىڭغا بۇيرۇيالايمىز؟ ئۇنىڭ يامان ئىش ئىكەنلىكىنى بىلمىسەك، قانداقمۇ ئۇنىڭ ھۆكمىنى بىلمىسەك، ئۇنىڭكى، مەسىلەن، توغرا خاتالىقىنى بىلمىسەك، ئۇنىڭ قانداق توسالايمىز؟ بىزگە ھازىر باھانە يوق. ئىلگىرىكى ئاتا-ئانىلىرىمىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا، قېرىنداشلار بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، مۇشۇ دەۋەت سورۇنلارغا قاتنىشالماي زارۇلاپ يىغلاپ كەتكەن، بىر قېتىم ياكى يەنە دەۋەتكە قاتنىشىپ قالدىڭ دەپ نەچچە يىل تۈرمىدە يېتىپ كەتكەن ئەھۋال بارمۇ يوقمۇ؟ ھېلى ھەممە بار. قاراڭلار، ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر بولمىغان، ئاللانىڭ زىكرى بۇ يەردىچۇ دېگەندە كۆپ بولمىغان ياكى زىكرى يوقاپ كەتكەن، ئاللاغا دۇئا قىلىش يوقاپ كەتكەن قەۋمنى مۇشۇنداق ئاللانىڭ ئازابى قاپلايدۇ. ئاللانىڭ ئازابى ئام، رەھمىتى ئام. پەقەتلا ھەدىستە بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەتىگىنى مۇشۇنداق ئاللا تائالا ھەدىستە بار، پۈتۈن زېمىن ئەھلىنى ھالاك قىلىشنى، مۇشۇنداق كۇفرلارنى، مەسىلەن، مۇشۇنداق، مۇشۇ باتىل ئەھلىنى، ئايەتلەرگە ئەمەل قىلمايدىغان مۇشۇنداق كىشىلەرنى ھالاك قىلىشنى ئويلايدۇ. قارىسا، زىكىر ئېيتىۋاتقان، ئەمر مەرۇپ قىلىۋاتقان، ئاللانىڭ يولىدا مېڭىۋاتقان بەندىلەرگە قاراپ يەنە نىيىتىنى يانتى دەپ ھەدىستە بار. يەنى ئويلاپ باقىلى. بىزنىڭكى بىر تۈنۈگۈن، مانا شۇ قاتتىق ئىسسىق بولدى. تۈنۈگۈن ئاشۇرا كۈنىسىدە، بەلكىم جىق قېرىنداشىمىز روزا تۇتتى. شۇنى بىلدۇقكى، 16، 17 سائەت روزا تۇتۇپ، تاماق يېمەي، ئىسسىقتا بولۇش ھەقىقەتەن مۇشەققەتلىك ئىش. ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. ئۇنداق بىر نەرسىنى ھېس قىلدۇقمۇ قېرىنداشلار؟ ئۇ بولسىمۇ ئۇسسۇزلۇق. مەسىلەن، تائامغا چىدىيالىساق، ماشۇ ئۇسسۇزلۇققا چىداشنىڭ نەقەدەر تەسلىكىنى. ئۇسسۇزلۇقنىڭكى. ئۇنىڭ باشقىسى دېسە، ھاۋا، ئوكسىگېن دەيتتىمىز، تىنىش دەيتتىمىز. بىر 4-5 مىنۇت تىنماي تۇرۇپ باقىلى. ئۇنىڭ زەرىرىنىڭ بەدەنگە قانچىلىك پۇتقانلىقىنى بىلەتتىمىز. ھاۋانى كىم بېرىدۇ بىزگە؟ ئويلاپ باقىلى. سۇنى كىم بېرىدۇ بىزگە؟ يەنى ئويلاپ باقىلى. بىزنىڭ قورسىقىمىزنى كىم تويغۇزىدۇ؟ كېسەل قالساق كىم ساقايتىدۇ؟ رەببىمىز ئاللا. نېمە ئۈچۈن بىز ئاللا تائالا تەرەپ قايتمايمىز؟ ئاللانىڭكى چاقىرىقىغا ئاۋاز قوشمايمىز؟ بىزنىڭكى ھەر بىر دوقمۇشتا ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر قىلغان كىشىلىرىمىز، مۇسۇلمانلار ئۆز ۋەزىپىسىنى تولۇق ئادا قىلغان بولسا، جەمئىيەتتە زىنايى ھارام بۇ يەردىكى. بۇ تۈركلەرنىڭ ئارىسىدا ماڭا ئارىمىزدا يامراپ كېتەيلىك. ئۇيغۇرنىڭ، ئۇيغۇر مۇسۇلماننىڭ ئارىسىدا، پەرزەنتلەرنىڭ ئارىسىدا يامراپ كېتەيلىك. بىز ئاڭلىغان گەپنىڭ جىقلىقىغا قاراپ، ما قۇلاق توشۇماي قالغىلى قېرىنداشلار. مۇشۇنداق بولغان بولسا، ماۋۇ ئېغىر ئىشلار بولمايتتى. پەرزەنتلىرىمىزمۇ بىزدىن بىرلىكتە ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر سورۇنلىرىغا قاتناشقان بولسا، پەرزەنتلىرىمىزمۇ ئاللاھتىن قورقىدىغان بىر يۈرىكى بىلەن دىققەت قىلاتتى. بۇ يەردە ئۇلارنىڭ ھالىغا ئەھمىيەت بەرمەيدىغان پەرۋاسىزلىقىمىز، پەقەت دۇئا بىلەنلا توختاپ قېلىشىمىز، ئۇ، ما دىن ماڭا نېمە دەيدۇ دەپ چوڭقۇرلاپ تەتقىق قىلماسلىقىمىز، ئىچىگە كىرمەسلىكىمىز بىلەن بىزنىڭ ھالىمىز كۈندىن-كۈن خاراب بولۇپ، كەينىگە چېكىنىپ كېتىپ بارىدۇ. پات-پات زېمىن تەۋرەيدۇ. بۇ، ھەي، ما زېمىندا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ دېگەنگە بىر ئازراق بىر چۆچۈشىمىز بولۇشى كېرەكتى. نېمىشقا چۆچۈمەيمىز؟ ئۇنىڭدىن باشقىچۇ دېگەندە، سۇ ئاپەتلىرى. قاراڭلار، بۇغدايلار پىشىپ تەييار بولۇپ، ئۇراي دەپ قالغان ۋاقىتتا ياكى مېۋىلەر پىشىپ تەييار بولغاندا، ئېتىزلىقتا نۇرغۇن نەرسىلەرنىڭ ھالاك بولاپ كېتىشى، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ يەردە ئويلاپ بېقىڭلار، نېمە ئۈچۈن مۇشۇنداق بوپتۇ؟ بۇنىڭغا دىققىتىمىز ئازراق ئاغدۇرمىساق، ئۇمۇ زېمىننىڭ ئۈستىدە بولغان بىر ئاللانىڭ ئازابى. بىز ئاشۇلارغا ئوخشاشلا بۇ يەردە غەپلەتتە قېلىپ قالساق، بۇ يەردىمۇ ئاشۇنداق بولاپ قالسىچۇ؟ ئاللا ساقلىسۇن، بىز نېمە كۈن قاتمىز؟ رەھىمسىزلىككە توشاپ كەتكەن بۇ جەمئىيەتتە نېمە كۈن قاپ قاتمىز؟ نېمە ئۈچۈن بىز بۇ يەردىچۇ دېگەندە، مەدرىسە، مەسچىت، مەسچىتلەر، ئۆي، ئۆيلەردە تۇرۇپ، قۇرئان ماڭا نېمە دەيدۇ دەپ، بۇنىڭ ئۈچۈن دىققىتىمىزنى بېرىپ، بارلىقىمىزنى بېغىشلاپ، قۇرئاندا ئوقۇغان ھەر بىر ئايەتنىڭ مەنىسىنى چۈشىنىپ، ئۆزىمىزنىڭ ھاياتىغا تەتبىقلاپ، ئۆزىمىزنىڭ ھاياتىدىكى مەسئۇلىيەت، مەجبۇرىيىتىمىزنى تولۇق ئادا قىلىشقا تىرىشمايمىز. ما يەرگە دىققەت قىلىشىمىز لازىم، ئەزىز قېرىنداشلار. شۇڭا بۇ ئىشىك چېكىش، مەسىلەن، مۇشۇ يەردىچۇ دېگەندە، ئىزنى سورىمىغۇچىلىك كىرمەڭلار دېگەندىكىن، بۇنىڭكى ئەدەپ-ئەخلاقى بار. شۇڭا ئىشىك چېكىشتىمۇچۇ دېگەن ھۆكۈم بار. قانداق ھۆكۈم دېگەندە، ئىشىك چەككەن ئادەم ئاشۇ مۈشۈك كۆزى مۇشۇنداق قاراش، ئىشىكنىڭ يوشۇقىنى قالاپ تۇرۇپ، نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ، كۆزىتىپ تۇرۇپ تۇرۇشنىڭ ئۆزى ھارام بۇ يەردە. قانداق قىلىپتۇ دېگەندە، ئىشىكنىڭ يا سول تەرىپى، يا ئوڭ تەرىپىگە. بۇ يەردىچۇ دېگەندە ھۆكۈم تۇرۇپ كۆزىنى ئۆينىڭ ئىچىگە مۇنداق قاراتماستىن، يا قاراپ يا باشقا قارىتىپ تۇرۇپ، كىرسەم بولامتۇ دېيىش. چۈنكى ئا ئادەم ئۆزىنىڭ مەخپىي ئىشىنى تۈگىتىپ، كىيىم كىيمىگەن بولسا كىيىپ، ھەممە ئىشىنى تۈگىتىپ، كەلگۈدەك مېھماننى باشلىيالىغۇدەك بىر شەرت-شارائىتنى ھازىرلاپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىزنى چاقىرغاندا كىرسەك، مانا بۇ ئىسلامنىڭ ئەدەپ-ئەخلاقى. مانا بۇ ئىسلام بىزنى چاقىرغان ئەخلاق. ئانداقتا بىزنىڭ ھازىرقى ئەھۋالىمىزچۇ؟ ئەگەر بىز مۇشۇ ئىسلام چاقىرغان ئەخلاققا ئاشۇنداق ئۇيغۇن ئىش قىلغان بولساق، بۈگۈنىمىز مۇشۇنداق ھەممىمىز بۇ يەردىچۇ دېگەندە، خۇشالمۇسىز دېسە، ياق، پەقەت خۇشال ئەمەس، دەپ جاۋاب بېرىدىغان بۇ سوئالنىڭكى جاۋابى چىقمايتتى. جاۋابى بولمايتتى. ھە، مەن خۇشال دېگەن جاۋاب بولاتتى. ھەممىمىز قاراپ باققان بولساق، قەلبىمىزدە خۇشاللىق يوق. يېدۇق، ئىچتۇق، ياشىدۇق، ھېچ خۇشاللىق يوق. لەززەتنى تاپالمىدۇق. قېنى ھېلىقى بىزنىڭ ھېچ بولمىغاندا ۋەتەندىكى ھېلىقى لەززەتلىرىمىز، ئىمانىي ھۇزۇرىمىز قېنى؟ مىسال ئەپ بېرەي، قېرىنداشلار. مەسىلەن، 2013قە دەيتمەن. خوتەن ۋىلايىتىنىڭكى ناۋاغ ساقچىخانىسىنىڭكى تۆپىسىگە چىققان ھېلىقى شېھىتلىرىمىزچۇ؟ بالىلىرىمىز. شۇ يىگىتلىرىمىز تۆپىگە چىققاندا، شۇ ساقچىخانىنى بۇ يەردە قورشاۋغا ئالغاندا، ئۆزىنىڭ ھايات قالالمايدىغانلىقىنى بىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شېھىت بولىدىغانلىقىنى، ھەتتا ئۇلار تىرىك تۇتۇۋېلىپ، نېمە ئازابلارغا، نېمە قىيىن-قىستاقلارغا ساتقانلىقىنى ئوبدان بىلىدۇ. لېكىن ئۇلار قانداق قىلىپ ئۆزىنىڭ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بايرىقىنى تىكلەش ئارقىلىق خوتەننىڭكى شەھىرىنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇشۇ بايراقنى تىكلەش ئارقىلىق ئۆز ۋەزىپىسىنى ئادا قىلىپ دۇنيادىن كەتتى. ئۆلۈم ئىنسانغا نىسبەتەن بىر، كۇللۇ نەپسىن زائىقەتۇل مەۋت. ھەر بىر نەپسى جان بۇ يەردىچۇ دېسە ئۆلۈمنىڭ تەمىنى تېتىيدۇ. ئۆلۈتمىز، ھامان ئۆلۈتمىز. يېتىپ ئۆلسەكمۇ ئۆلۈتمىز، ئېتىلىپ ئۆلسەكمۇ ئۆلۈتمىز، قانداق ئۆلسەك ئۆلۈتمىز. لېكىن بۇنىڭ قىممىتى ئوخشىمايدۇ. ئىننەمەل ئەمالۇ بىل خاۋاتىم. پەقەتلا ئەمەللەر ئاخىرقى تۈگۈنچە بىلەن بىللە. ئەڭ ئاخىرىدا قانداق بولغان بولسا، پەرىشتىڭىز، دەپتىرىڭىز قانداق قاپلىغان بولسا، قاپلىغان بۇ يەردە ياپقان بولسا، شۇ ئۇنىڭ بىلەن بولىدۇ. قانداق ئۆلدى؟ شېھىت بولاپ. قانداق ئۆلدى؟ مۇناپىق بولاپ. قانداق ئۆلدى؟ ئۆزىنىڭكى خائىن بولاپ. مۇشۇنداق. بۇنىڭكى ئاخىرقى تۈگۈنچە. بۇ يەردە. شۇڭا بىز ئاللا تائالادىن داۋاملىق تىلىشىمىز لازىم. بىزنىڭ مۇسىبىتىمىز بىزنىڭ ئىمانىمىز، دىنىمىز قىلىپ قويمىغان، ئى ئاللا. ئىمانىمىزنى، دىنىمىزنى ساڭا ھاۋالە قىلدۇق، ئى ئاللا. ساغلام بولغان ھالەتتە ساڭا ئۇچراشقىلى نېسىپ ئەتكىن، ئى ئاللا، دەپ تىلىشىمىز لازىم. شۇڭا خىتاينىڭ بىر يازغۇچىسى بار، شۇ يازغۇچىسىنىڭكى ۋەتەندە ئوقۇغان، ئىنسانلارنىڭكى ئۆلۈمى، بەزىسىنىڭكى ئۆلۈمى ھاڭگىرت پېيىدىنمۇ بەك قىممەتسىز، بەزىسىنىڭكى تەيشەن تېغىدىنمۇ بەك قىممەتلىك بولىدۇ دېگەنگە ئوخشاش. شۇڭا ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى بۇ قىممەت، قەدىر-قىممەت ھەممىدىن يۇقىرى. بۇ يەردە سىز پەرىشتىنىڭكى ھېساب، مۇنكىر نەكىر پەرىشتىنىڭكى سوئال، سوراق، يەنى ھېسابىغا ئۇچرىماستىن مۇقەررەر بولغان ھالەتتە ئاللا تائالا تەرەپكە قايتامسىز؟ ياكى ئەمدى سىز بۇ يەردىچۇ دېگەندە ئازاب پەرىشتىسىنىڭكى كېلەلمەي دەپ مۇشۇنداق جېنىڭىزنى ئاچچىق زادى ئاشۇ خۇددى ناھايىتى ئاغرىتىپ پۈتۈن بەدەنلىرىڭىز ئاشۇنداق قىيىن-قىستاقلارنى ئالغان ئېغىر ئازاب بىلەن بۇ ئالەمدىن كېتىشنى خالامسىز؟ سىزنىڭكى روھىڭىزنىڭ ئىللىيىندا بولۇشنى خالامسىز ياكى سىزنىڭ روھىڭىزنىڭ سىججىندا بولۇشنى خالامسىز؟ بۇنىڭغا ئۆزىمىز جاۋاب بەرسەك بولىدۇ. شۇڭا ئاللا تائالا بىزگە ياخشىلىق يوللىرىنى ئاسانلاشتۇرۇپ بەردى. بۇ يەردىچۇ دېگەندە ياخشىلىق قىلساق بىزنىڭ ئورنىمىز جەننەت. يامانلىق قىلساق بىزنىڭ ئورنىمىز جەھەننەم، دوزاخ، ئازاب ماكانى. شۇڭا بىز بۇ ئالەمدە، يەنى ھېساب-كىتاب مەيدانىدا تۇرۇۋاتىمىز. ئىمتىھان دەپتىرىمىز بۇ يەردىچۇ دېگەن، بۇ قەغىزىمىز تېخى قاتلانمىدى. قاتلانغان كۈنى بىزنىڭكى بۇ ئالەم بىلەن بولغان ئىشىمىز يوق، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن قەغەزگە يېزىۋاتقان ھەر بىر ئەمەللىرىمىز ياخشىلىق ئۈستىدە بولسۇنكى، جەننەت ئەھلىنىڭكى ئىشى بولسۇنكى، ھەرگىز دوزاخ ئەھلىنىڭ ئىشى بولاپ قالمىسۇن. شۇڭا ئۆيلەرگە كىرگەن ۋاقتىمىچۇ دېگەندە قېرىنداشلىرىمىز بىلەن بۇ يەردە مەخپىيەتچىلىك، ئاللا ھارام قىلغان ئىش ئۈستىدە ئۇچرىماستىن، بۇ يەردە ئۇچرىشىپ قالماستىن، بىرىنچى قېرىندىشىمىزنى يوقلاش ئاللا رىزالىقى ئۈچۈن بولغان يا بىرەر ھاجەت ئۈچۈن بولغان بولۇشى لازىم. قوپتا قوپاپلا ئەتىگىنىسە، ھەتتا ئايەتتە بار، ئەتىگىنى چۈشتە، كەچتە ئىشىك قېقىپ، بۇ يەردە كىرمەڭلار، ئىشىك قېقىپ، ئۇنى رۇخسەت سوراپ كىرىڭ دەپ ئايەتتە بار. مۇھىم ۋاقىت بۇ. ئارام ئاتۇ، كىرگەنچە كىرىپ قوڭغۇراقنى شۇنداق سەت بېسىپ قورقۇتۇۋېتىدىغان، مۇشۇ كەلگۈچە ئۇخلامسىز دەپ سوتلايدىغان، ئۇنىڭ ئۆزگىچە ئۆزرىسى بار. ئاللاغا بىر ھېسابنى نېمىشقا بىز سورايتتىمىز؟ مىسال، مۇنداق قىلىشىمىز ئەخلاقسىزلىق، قېرىنداشلار. شۇڭا قۇرئان بىزنى مۇنداق گۈزەل ئەخلاققا چاقىرىدۇ. بىزنىڭ ھاياتىمىزگە ئەخلاقچۇ تەن نۇرغۇن يەردە نۇرغۇن قېرىنداشلىرىمىز ياخشى ئىجرا قىلىپ ماڭسىمۇ، يەنە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بۇنىڭ دەل ئەكسى بولاپ كېتىپ بارىدۇ. بىز ھاياتىمىزنى ئۆزگەرتىشىمىز، قۇرئان بىزنىڭ ھاياتىمىز، قۇرئان بىزنىڭ ئەخلاقىمىز، قۇرئان بىزنىڭكى بارلىق ئىش پائالىيەتلىرىمىز بولۇشى لازىم. بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىنچۇ دېگەندە، ئاللا تائالا ئايەتتە، فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا فَلَا تَدْخُلُوهَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ. ئەگەر سىلەر بۇ ئۆيدە بىر ئادەم تاپالمىساڭلار، كىرمەڭلار ئۆيگە. بۇ ئاتايىن كېلىپ ئادەم يوقكەن، قالاپ چىقتىم دېسەڭلار بولمايتتى، شەرىئەتتە خاتا. ئاللا چەكلىگەن ئەمەل بۇ. ھەتتاكى سىلەرگە رۇخسەت بېرىلىپ، يا بىر تازىلىق ئۆيدىتۇ، يا باشقا بىر بالكونىستۇ، يا بىر ئىشتۇ، يا، شۇڭا تاكى چىقىپ، ۋاي كىرسىلەر دېگەن قەدەر كىرمەڭ دەيدۇ. وَإِن قِيلَ لَكُمُ ارْجِعُوا فَارْجِعُوا دەيدۇ. ئەگەر سىلەرگە نىسبەتەن، ۋاي بىر قايتىپ كەتكەن بولسا، مەن مۇسائىت ئەمەستىم، مەن ھازىر ئەمەستىم دېسە، ئاغرىنىپ، رەنجىپ، مۇنداق ئەمەس، قايتىپ كېتىڭلار دېسە، قايتىپ كېتىڭلار دەيدۇ. چۈنكى ئۇ سىزنى ئالالمايدۇ. سىزنى ئۆيگە ئالالمايدۇ. چۈنكى ئۆيى بۇ يەردە سىزگە نىسبەتەن ھازىر ئەمەس. بەلكىم نۇرغۇن ئىشلار، ئىنساننىڭ ھاياتىدا نۇرغۇن ئىش بار. شۇنىڭ ئۈچۈن سىزنى ئالالماسلىقى مۇمكىن. ئۇنى سىز توغرا چۈشىنىشىڭىز لازىم بۇ يەردە. وَأَزْكَىٰ لَكُمْ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ دەيدۇ. بۇ يەردە. ئۇ سىلەر ئۈچۈن ئەڭ ياخشى پاك ئىش. ئاللا تائالا بۇ يەردە شۇ سىلەر قىلغان ئىشنى بىلىپ تۇرغۇچى زات بۇ يەردە. شۇڭا بۇ خالىي بولغان بىر ئۆي بولاپ قالسا، بۇ يەردە بۇ ئادەم يوقكەن، كەپتۇ، لېكىن بۇ يەردىچۇ دېگەندە، سىزگە رۇخسەت بېرىدىغان ئادەم يوقكەن، بۇ ئۆيگە كىرىش شەرئىي نۇقتىدىن ھارام بۇ يەردە. مۇتلەق ھارام. چۈنكى بۇ يەردىچۇ دېگەندە، ئاشۇ ئۆينىڭ ئىگىسىنىڭ رۇخسىتىسىز كىرىش، بۇ يەردىچۇ دېگەندە، قەتئىي ئاللا چەكلىگەن ئەمەل. ئەمدى قايتىپ كېتىشنىڭ ئەدەپ-ئەخلاقى دېگەندە، ئىشىكنى قاقىسىز، ئۆي ئىگىسى قايتىپ كېتىڭ، مەن سىزنى كۈتۈۋېلىشقا قادىر بولالمايمەن دېسە، بۇنىڭغا قارىتا بۇ يەردە ئاچچىقلاپ، كايىپ، ئۆچمەنلىك قىلىپ، رەنجىپ، ھا، مېنى كۆزگە ئىلمايدۇ دېمەستىن، ۋاي، بۇ ئىنسانچىلىق، ئىنسانچىلىقتا بولاپ تۇرۇپتۇ دەپ توغرا چۈشىنىپ، بۇ يەردىن چۆرسە قايتىپ كېتىش، بۇ يەردە ئەڭ مۇھىم، بۇ يەردە. بۇ قايتىش، بۇ يەردە هو أزكى لكم، نەپسىنى پاكلاشقا، ئەڭ نەپسىنى پاكلايدىغان ئىش. يەنى بۇ يەردىچۇ دېگەندە، قەلبلىرىمىزنى پاكلايدىغان، شەك، بۇ يەردىچۇ دېگەندە، ھەرەج، يامان گۇمان قىلىشتىن بىزنى ساقلاپ قالىدىغان ئەڭ گۈزەل ئىش شۇ بۇ يەردە. شۇڭا بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، بۇ ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا ئايەتتە، ليس عليكم جناح أن تدخلوا بيوتا غير مسكونة فيها متاعا لكم والله يعلم ما تبدون وما تكتمون دەيدۇ. سىلەرگە نىسبەتەن گۇناھ يوق. نە دېسە، مەسكۇنە، غەيرى مەسكۇن دېگەن گەپ. قانداق دېگەن ۋاقىتتا، بۇ يەردىچۇ مۇنداق ماكان قىلىپ تۇتۇۋالمىغان، مۇشۇنداق ئۆيلەرگە كىرسەڭلار. قانداق ئۆيلەر بۇ دېسە، مەسىلەن، مېھمانخانا دېگەندەك، بىر ئادەم مۇئەييەن بىر ئادەم مېنىڭ ئۆيۈم دەپ تۇتمىغان، ئاممىنىڭ ئومۇمى بولغان، بۇ يەردىچۇ كەڭ كوچىدا كىم كىرسە بولىدىغان، مەسىلەن، مېھمانخانا دەيتمىز، سودا تىجارەت ئورۇنلىرى دەيتمىز، بۇ يەردە. ئۇنىڭدىن باشقىچە ھۆكۈمەت دائىرىلىرى دەيتمىز، دوختۇرخانا دەيتمىز، بۇ يەرگە كىرسەڭلار بولىدۇ دەيدۇ. بۇ يەردە. بۇ يەرگە نىسبەتەن، بۇ يەردە كىرسەڭلار، بولۇۋېرىدۇ. بۇ يەردە كىرسەم بولامدۇ دەپ تۇرماستىن دېمەكچى. بۇ يەردە. ئۇنىڭدىن باشقىچە بولسا، بۇ يەردىچۇ دېگەندە، بۇ فيها متاع دېگەن گەپ قانداق گەپ دېسە، بۇ سىلى ئۈچۈن مەنپەئەت بار. مەسىلەن، يا بىر سودا، يا تىجارەت، ياكى بىر مۇئامىلات، ياكى داۋالىنىش دېگەندەك مەنپەئەت بار، كىرسەڭ بولىدۇ دەيدۇ. بۇ يەردە. شۇڭا ليس عليكم جناح دېگەنچۇ دېگەن ۋاقىتتا، ئۇ سىلەرگە نىسبەتەن بۇ ئورۇنلارغا رۇخسەتسىز كىرسەڭلار بولۇۋېرىدۇ، دېگەن گەپ. ئەمدى بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، والله يعلم ما تبدون وما تكتمون. ئاللا تائالاچۇ دېگەندە، سىلەر يوشۇرغان ۋە سىلەر ئاشكارا قىلغان ۋە يوشۇرغان نەرسىنى ھەممىنى بىلىپ تۇرغۇچى بۇ يەردە. بۇنىڭ ھەممىنى بىلىپ تۇرغۇچى زاتتۇر. شۇڭا بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، بۇ ئورۇنلاردىچۇ بۇ يەردە يوشۇرۇن نەرسە نېمە دېگەندە، كىرىشكە سەۋەب جاسۇسلۇق قىلىش ياكى كىشىلەرنىڭ ئەۋرەتلىرى چوقماش بىر ئىش بار دەپ يۈگۈرۈپ كىرىش. مۇنداق مەخپىي قەلبىدە ساقلىغان نەرسە. ياكى يەنە بۇ يەردىچۇ دېگەندە، بۇ ئوچۇق ئاشكارىسى نېمە دېگەندە، ھېچقانداق مەقسەت يوق، پەقەت ھاجىتىنى راۋا قىلىش. ھەممىنى ئاللا تائالا بىلىپ تۇرغۇچى دەيدۇ بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، مەسىلەن، بۇ مۇنداق ئورۇنلار بولاپ قالسا، بۇنداق ئورۇنلارغا نىسبەتەن تىجارەت، بازار، مەسىلەن، ئېلىم-سېتىم، ھۆكۈمەت دائىرىلىرى، دوختۇرخانا، مەسىلەن، داۋالىنىش ئورۇنلىرى، مەسچىت، مەدرىسە، جامىئە، ئۇنىڭدىن باشقىچە بولسا، مەسىلەن، زىياپەت ئورۇنلىرى، توي نېمىلىرى، ئۇنىڭدىن ۋاقىتلىق تۇرىدىغان ئورۇنلار دېگەندەك، مۇشۇنداق مۇساپىرلار كەپ كېتىدىغان مۇنداق ئورۇنلار بولاپ قالسا، مەسىلەن، مېھمانخانا دەيتمىز، ئىستىراھەت ئورۇنلىرى دەيتمىز، مەسىلەن، مۇنداق مەخسۇس كىشىلەرگە ئېچىلغان خانىلار، مەسىلەن، ئۇنىڭ باشقىچە مۇساپىرلار چۈشىدىغان ئۆيلەر تەييارلانغان. مۇنداق ئۆي بولاپ قالسا، بۇ يەرگىچۇ دېگەندە، كىرسەڭلار رۇخسەتسىز بولۇۋېرىدۇ دېگەنلىك. شۇنىڭ ئۈچۈن، بۇ يەردىچۇ دېگەندە، ئۆيلەرگە كىرىش، ئۇ يەرنىڭكى بۇ ئۆيگە كىرىپ، ئۇ يەردىكى كىشىلەرنىڭ مەخپىيەتچىلىكىنى ئۇقۇش، مۇنداق ئىشنىڭ، مۇنداق قىلىشنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر خاتالىق. بۇنداق قىلساق، بىزگە نىسبەتەن بۇ يەردىچۇ دېگەندە، ئاللا، ئاللانىڭ ئەلچىسىنىڭكى چاقىرىقىغا بۇ يەردە گۈزەللىكلەر ئاۋاز قوشماي، ئەكسىچە نېمە دېگەن ۋاقىتتا، بۇنىڭغا قارشى بولغان ھالەتتە بۇ يەردە ماڭغانلىق بولىدۇ. بۇنىڭكى بۇ يەردىچۇ گۇناھى ناھايىتى ئېغىر. شۇڭا بۇ يەردىچۇ دېگەن ۋاقىتتا، ئاللا چەكلىگەن بۇ ئايەت ھەدىسلەرگە بىزنىڭ ئەمەل قىلىشىمىز قانچىلىك؟ ئاللا بۇيرۇغان ئىشلارغا ئەمەل قىلىشىمىز قانچىلىك؟ بىز ئۆزىمىزنىڭ ھاياتىنى، ئەخلاقىمىزنى قۇرئان كەرىمگە، بۇ يەردىچۇ قۇرئانغا تەتبىقلىيالىدۇقمۇ؟ بۇنىڭ ئۈچۈن كېچە ۋە كۈندۈز تىرىشىپ، قۇرئان مېنىڭ ھاياتىم بولسۇن، قۇرئان ماڭا نېمە دەيدۇ دەپ ئۇستازلارنىڭ قېشىغا كىرىپ بۇنى ئۆگىنىپ، مېنىڭ ھاياتىم مۇنداقلا بىر ئەھۋال بار، مېنىڭ مۇنداقراق بىر ئىشنى قىلىپ سالدىم، بۇ توغرا بولاپتىمۇ ئۇستاز، خاتا بولاپتىمۇ دەپ ئۇستازلاردىن سوراپ قىلالىدۇقمۇ؟ بۇنىڭ ئۈچۈن كۈچ چىقاردۇقمۇ؟ بۇنى ئۆزىمىز ئۆزىمىزنى ھېساب ئېلىشىمىز، ئويلىشىمىز لازىم. كېچىنى كۈندۈزگە ئۇلاپ تۇرۇپ، ئاللاھقا ئۇچراشقاندا گۇناھلاردىن پاك بولغان ھالەتتە، قەلبىم ئاللاھقا باغلانغان، قۇرئانغا ئەمەل قىلغان، ھەدىسكە ئەمەل قىلغان ھالەتتە بىر ئۇچراشسامكەن دەپ شۇنى ئارزۇ قىلىشىمىز، شۇنىڭ ئۈچۈن ئىنتىلىشىمىز لازىم. ئاللا تائالا ھەممىمىزنىڭ ھالىنى مۇشۇ قۇرئان، ئايەت، ھەدىس ئۈستىدە ئىسلاھ قىلىپ بەرسۇن. مېھرىبان ئاللا شۇ بويىچە ماڭغىلى نېسىپ ئەتسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله على خير خلقه وسلم.